اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ اے مبارکیں ماہ ءَ گیشا چہ گیشتر خرچ کتا اور مردم کوشش بکاں اے مبارکیں ماہ ءَ گیشا چہ گیش صدقہ و خیرات بکاں۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم دنیا ءِ توکا سخی تریں انسان بوتا اور رمضان ءَ گیشا چہ گیش سخی بوتا، رمضان ءَ گیشا چہ گیش اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ اللہ ءِ راہ ءَ خرچ کتا۔ مردم کوشش بکاں اے مبارکیں ماہ ءَ وتی رشتہ دارانی سرا خرچ بکاں، وتی ہمسائگانی سرا خرچ بکاں۔ اللہ رب العالمین فرمائنی، آ چیزے کہ شما اللہ ءِ راہ ءَ خرچ کنے، آ پر شما ایراں، آ ضائع نہ باں۔ اللہ رب العالمین آہانی مزدا شمارا اے دنیا ءَ ہم داں، آ جہان ءَ پر شما و ایراں کہ ایراں۔ اے دنیا ءَ اللہ رب العالمین شے مالانی توکا برکت کاری، شے پریشانی ءَ ختم کاں، ہمے دنیا ءَ شمارا ذہنی سکون داں۔ اگاں شما اللہ رب العالمین ءِ راہ ءَ خرچ بکنے، اللہ ءِ رضا ءِ خاطرا۔ ہمے وڑا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرمائیں، ہر روز صحب ءِ وقتا، آ ہچ چشیں روچے نے کہ ابن آدم ءِ ہر روز صحب ءِ ٹیمبا دو پرشتہ چہ آسمان ءَ نازل باں۔ یکے دعا لوٹی، اے اللہ، آ مردم کہ تئی راہ ءَ خرچ کناں، اے اللہ، خرچ کنوکاں گیشتر بدے، اے اللہ، سکیانی مالاں برکت مان بکاں، اے اللہ، سکیانی مالاں گیش کاں۔ اے اللہ، ہما مردم کنجوساں، بخیلاں، بخیلی کناں وتی مالانی توکا، اللہ آہانی مالاں برباد بکاں، آہانی مالانی برکتاں ببر، آہانی مالاں ختم بکاں۔ مرچی باندا ما گندیں، بازیں مردم مال شا، بلے مالانی برکت شتا۔ چونیں وبا و بیماری آہانی سرا کیا نزاناں، مئے مال چون ضائع بوگایاں۔ آ اے چیزا نہ سوچاں۔ ہر روچ کہ دو پرشتہ آیگائیں، صحب وقتا دعا لوٹگاں، اے اللہ، کنجوس و بخیلانی مالاں ختم بکاں، بربادش بکاں۔ ہمشی مالانی برکت شتا۔ مال ہما کارا کہ کمیں مالاں، بلے آہانی توکا اللہ ءِ برکت مان ببی، اللہ ءِ برکت مان بی، اللہ ءِ برکت ہما وڑا مان بی کہ ما اللہ ءِ راہ ءَ خرچ بکنیں، اللہ ءِ راہ ءَ ما غریبان ءَ بدیں، صدقہ و خیرات کنیں۔ اے مبارکیں ماہ صدقہ و خیرات ءِ ماہیں، گیشا چہ گیش مردم صدقہ و خیرات بکاں۔ دعائیں کہ اللہ رب العالمین مارا شمارا عمل کنگ ءِ توفیق ءَ بداں۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔